ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ ዮስ ንዓኻትኩም ይኹን። ሎም መዓልቲ ንሪኦ ቓል ዘይረአ ምስ ዘይረአዩ ሕብረቱ ዝብል ክኸውን እዩ። ዘይረአ ምስ ዘይረአዩ ዝሓብር ቅዱሳን ወንጌል ዮሃንስ 4 ምዕራፍ 24 ኣምላኽ መንፈስ እዩ። እቶም ዝሰግድሉ ከዓ ብሓቅን መንፈስን ክሰግድሉ ይግባእ። ኣምላኽ እንታይ ኢልና ኣለና? መንፈስ እዩ። ኣስተውዕሉ። ስለዚ እግዚኣብሔር ኣይረአን። ነዚ መስል ናይ ጢሞቴዎስ ፀሓፋይ ንጢሞቴዎስ ሃዋርያ ጳውሎስ እንታይ ኢሉ ተዛሪብዎ እዛ ቃል ሓዝዋ ንሱ ኣብ ዘይረአ ብርሃን እዩ ዝነብር። መፅሓፍ ክዛረብ ከሎ ንእግዚኣብሔር ርእይዎ ብህወ ዝነበረ የለን ኢልካ ፍፁም ብርሃን ኢልካ በዓል ህዝቅኤል መልኣኽ ምስ ረኣኹ ወዲቀ እዮም ኢሎም ቃሉ ከቢድ ንተዘሪረ እዮም ኢሎም በዓል ዳንኤል ከዓ ናይ መልኣኽ ቃል ሰማይ ምድሪ ዝፈጠረ እግዚኣብሔር ኣይረአን እዩ። ሂ ስፒሪት መንፈስ እዩ። እሱ ምስ መን ክሓብር ይደሊ? ንሕና ብከመይ ክንሓብሮ ንኽእል? ከርእኩም ቀዳማይ ቆሮንጦስ 14:15 ብቋንቋታት ፍፅል ለኸልና መንፈስና ዮስ መንፈስ ኣምላኽ ዝላገብ ኢልካ እቲ ናትና መንፈስ ከ እንታይ እዩ? ካልኣይ ቆሮንጦስ 4:16 እንታይ ድብል ትቓል? ደገና እኮ ተበሰበሰ እቲ ውሽጣዊ ሰብና እቲ ዘይረአ ሰብና። ቀዳማይ ጴጥሮስ 3:6 እንታይ እዩ ዝብል? ኣትን ኣንስተ ዓለማውያን ሰብኡል ዘለውኹን መታን ክመፅኹ እንተደኣኹንኩም ስራሕ ወርቂ ወይ ድማ ጨጉርኹን ምስራሕ ዘይኮነ ድማ ርኹምሲ እቲ ናይ ሕቡእ ሰብ ሓደ ሕቡእ ሰብ ኣሎ። ኤፌሶን 3:14 ጸሊ ኣለኹ እቲ ሕቡእ ሰብ ኢሉ እቲ ውሽጣዊ ሰብ ክብርተ ሓደ ዘይረአ ሰብ ኣሎ። ውሽጣዊ ሕነሽም ዝበሃል፣ ውሽጣዊ ቴድሮስ፣ ውሽጣዊ ፊሊሞን፣ ውሽጣዊ ታልማዝ ዝበሃል ኣይረአን እዩ። እሱ ምስ መን ሓብር መሲልኩም? ምስ ዘይረአ እግዚኣብሔር። ዘይረአ እግዚኣብሔር ከስ መን ክሓብር ደሊ? ምስ ሕቶ ኣለኒ። እዚ ምስ ኣምላኽ ሕብረት ዘለዎ ድምፂ ኣምላኽ ዝሰምዕ ናይ እግዚኣብሔር ኣፍ ዝኾነ ዘይረአ ውሽጣዊ ሰብ ማዕረ ክንደይ ንቕልቦ ኣለና? ማዕረ ክንደይ ንግደሰሉ ኣለና? ማዕረ ክንደይ ትሪት ንገብሩ ኣለና? ርግፀኛ ኣብ ስጋና ክንበልዕ ኣለና ወል ትሬኒንግ ክንገብር ኣለና ወል ክንክደን ኣለና ወል በጣዕሚ ኢና ትሪክ ንገብሮ። እቲ ምስ ኣምላኽ ግን ድደልዮ ኣምላኽ ግን ሕብረት ትገብሮ ደል ነዚ ይኮነን። ብዛዕባ እዝና፣ ብዛዕባ ፍንጫና፣ ብዛዕባ ክሳድና፣ ብዛዕባ እሱ ይኮን እግዚኣብሔር ዝግደስ። ሓደ ዝፈጠሮ ኣሎ ሰብ፣ ሓደ ዝወለዶ ሰብ ኣሎ። ኣይገርመኩምን? ሓደ ሕብረት ትገብሩ ደሉ ሰብ ኣሎ። ትውሽጣዊ ሰብኩ ሕቡይስ ሎም በኣር ክነግረኩም ኣነ ሕቡእ ምስ ሕቡእ ስለ ዝራኸብ ዘይረአ ምስ ዘይርአ ስለ ዝሓብር ውሽጣዊ ሰብኩም ኣባናትዕዎ ብቋንቋታት ምፅላይ መዝሙር ብምዝማር ናይ እምነት ቃል ምዝራብ ተደጋጋሚ ውሽጣዊ ሰብኩም ይለዓዓል። ንሱ ምስ ዘይረአ ኣምላኽ ሓቢሩ ኣብ ሂወትኩም ብዙሕ ለውጢ ከምፃልኩም ይኽእል እዩ። ብካልእ ኣዘራርባ ናትኩም ሓገዝ ካብ ውሽጡኹም እዩ። ዕንትኩም ናብ ሰብ ዘይኮን ናብ ውሽጡኹም ምርኣይ ይኹነልኩም። ናትኩም ሃብቲ ውሽጡኹም፣ ናትኩም ሓለዋ ውሽጡኹም እዩ። ውሽጡኹም መጠን ተለዓዓለኹምዎ ትኮኑ ኢኹም። ዝኾነ ይኹን ሰብ ኣብ ዝግኡዝ ዓለም ኣማኒ ኮይኑ ዝዛረቦን ዝኸዶን ዝፅሕፎን ዘርዮን ሪኣክሽን ናይቲ ውሽጣዊ ሰቡ ዝኾነ ምዃን ሪዛልት ናቱ እዩ። ከምዚ ደስተውዒልኩም ኣለኹ ፍንሕንሕ ዝበልኩምሉ ግዜ ሰላምታኹም፣ ኣካይዳኹም፣ እምነትኩም ቶፕ ይኸውን። ውሽጡኹም ቀስቀስ ዝበለሉ ግዜ ካ ብኣንፃሩ ንስኻ ማለት ውሽጣዊ ሰብካ ኢኻ ሪኣክሽን መግለፂ ኢኻ ኣላዓኣሎ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን። ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደሊ ኣለኹ። ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ እዩ ዘሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ጽድቂ ገይሩ ዘምፅኦ ጽድቂ። ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል። ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ፣ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6
صدقنا نحنا زغبرنا يو يلو سياس صيق شركيو دربو يوكد ما املاح فنفون يلو تزاريبو وي مو زاني املاح صدق ترى يوكد ما املاح تر ان خاف كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كون امو تحنت دخونت نغير كن كزاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو صب مخان هيمانو تكام خبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكانيا انا امنت علني ሃይማኖት አለኝ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን አብቀድማ አምላክ ጸድቀ ሆበን አይከልኒ ካለ ኦቱን አጥፋለ ቤተ እምነት ሃይማኖት ደለው ሰባት አይከልኒ ናቱ ወንጌል ዮሐንስ ሰልሳይ ምዕራፍ ካብ 16 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሐፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መጸንታ ኢልወ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተዴ ተወሊድካ በዚ ሕስከ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ አይትኸልኒኻ ክትሪ አይትኸል ክትኣቱ አይትኸል ኢሉ ሰምቢዱ ካለ አይነጥቢ ጽቡቅ እንተ ገበርኩ ትብሉ ሰባት ጽቡቅ እንተ ገበርኩ ንብል ሰባት ጽቡቅ ሰናይ ተግባር አብ ቅድመ አምላክ ቅቡል ዶ እወ ናይ አምላክ ጽድቅ ሆበና ግን አይከልኒ ግብረ ሐዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባር ሰናይ ነሩ ኢሉ መጽሐፍ ቅዱስ ንድኻታት ይመጹት ነሩ ኢሉ አምላክ ትገበረ ነገር ተቀብልዎ መንግስተ ሰማይ ከእትዎ ስለዚህ ከእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ባጸውዕካ ወንጌል ስማዕ መጀመሪያን አይተቀበለ ንወደ ይተቀበለ ኢሉ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ አብ ስልጣን ስለዘለና አብ ናይ ቤት ትምርት ኸውን አብ ስራሕ ኸውን አብ ስራሕ ዓለም ኸውን ኸል አብ ሃይማኖታው ስልጣን ኸውን ኸል አብ ስልጣን ምህላውና ነታ ናይ አምላኽ ጽድቅ ኣይሁበና መንግስቲ አምላኽ ኣይትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ አምላኽ ካኣቱ ናይ አምላኽ ጽድቅ ቅበልካ ኣይትኸኣለ ሮማዊ ሰብኣይ ካኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ኸ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ካኣቱ ይከኣለ رابع عي نطوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكلنا سلتمكحنا مجنزب دقتو اب هابت دقتو هابتن جنزبن طريت النواتن اتمنى وبرخ اور واستوا تصقبر خلخون اب زحصر هيوت منجس سماي كتو كان املاح صرقو هو بكا كنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهابكم سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خد يزلكم يسوس دحري تزارب رايو اب هابتم زو كل جنزب زلوم ሀብቴ ሀብቴ ኮነ ተጸሊ ይደሎ አብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚ ኣቱ ነግረኩም ኣለኹ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል እዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ ሓሙሻይ ምዕራፍ ሻዱሻይ ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ህይወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንህይወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ኣላቶ ትድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3:15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቅ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደይ ሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጥዎ ዘሎ ክእትወካ ይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን
كواختو ناو كدمي سوريات ايكونان او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخوب كما ناو كدمي سوريات ايكونتين لك برهانات بمولة زاد دي مقندر رأي اخوانا كدوم صحات ايكونان يعني تكزي ابير حاتيات نمر اي سورياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسب نايت غيرنا اي تخيلني خمان قصد املاك تاتو مون تايد اني املاك صدق ترايب لتوكا تاني املاك صدق خدا اغميك نكبلا زي ادوالكو يسوس وانجيل يوحانس عصر تربعات شدي شخم زيلو اني من قدي حقي هوتي زي بقاي كاتوا دخل سب بزي نقركم بمولو كاتوا دخل سب يلاني تما قد اني نعونا باي سلو زيو ماتي واس عصر تحدي اسران شمونتن اتو متسعرو انتاي نكبر نصعر منجست سمعك تاتو انتاي كتقبروا تصعرو صرك املاك تقبلوا قد املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو ناباي نوع مجمره انا عرفكم سلازي قبرها ورات اربعته عشر تغلته بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحدا خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نوده هي وتايلو هبل لي تقبل لك كذبل ناتي صدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدج سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خنمني و نوده هي ونا مدري نستقبل لك كذبل هبل لي لو لو ما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عاد تحلفكم بليز كذكروا بحما ايدلني اذا ما عاد زي اخذكروا هي ودرخكم لا ما عاد تخين اخذكر الدلع كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كوينيه بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كريستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بكل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو انا نكريستيانات موغا تدالو كابت بوزح قال شو اتفلاطات لو مشت كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو الام لاخ مسرد جن نفرحات نايقزا رؤس ملسى اللوو اقزي ابير نخل مكرا موتس اسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو في تاريخ كازوارد كاين ناكا لو صوات ودكتن اب قمتي اتو نقدميت كي تغيد ما اسرت دقبر فلاطا ايو كاب سيطان زدالو واتمت ناي فرحات جن هزب املاح نت ازوات قلو مقدي اللو متحق زارب كلو قدام يوهانس اربعات عصر شمونته فرحات سقايت رايدة متسئل ناساق ايزم بركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارورو مالت فتسمت الملئت اني املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن نزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد املاح نقدميت النخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلو وي كلني امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحك زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري هونه حاجه حاجه جيون سبات ممهران لكمو ويد ما اند غزار سخ امرخه تورمنت دا غبره زساقيكا هوينو يخوننا كايو مصحك زارب كله روميش مونت حدن كلتن اتوم اب كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب روميش 24 25
حق املا تزاز املا فقد املا كجبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اخ جبر الو كم تساقي دحر مراي امر مشو منت حدقن منفس قدس مزي خمزيلو نتم هيوتم ا كريستوس تصورت كونني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاقاتكم انكمل حنس بابو سلو تخننا رومي شو منتقب حارس قع سلسته ام مسقل كعادنا مصح قدوس بمسقال سغو حلفو بمهاب ها نحاطيات بعلو كوني نوي كريستوس اقن ما املاح سلا زرايلكا كريلكا خلنات كامستيا واي اغزابير املاح نعاخا زي كون قدمو شمكا شمكا تصوا اخلو كريستوس سلا زراي اي تخنن نخا حسكا زلغا يوت نات كاي كونن ويتوين عدك هوت مخنيات حاطيات من قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن النخا قال يسمع بتزل اخر نزا امن نا يزل الم هوت اللاتو كان موتنا بهوت ساقرنبر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري بولو وغن املاح كوينو وغن سيطان وغسف كوينو امرو خاندا مصخسكا دمص انفس كنزو بولو اي كنني كريستوس ترى الي بولو حدا نغا تردا مصحك زارب كله تميتي سياسه 40 سنه سلسل حموشن انا ايه سلره سيله غبن كاز خول دهر حجي اي ذكروني املاح هل سقريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرس رسعي ويو حساوي شيطان سبات حسوتيهم املاح بين حقنيا خوين ترغبيو اي تكونن اي تكونني كم زلخ متسؤ سلام نعاقاتكم ثاني ساي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازي دسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حمش عمت اغلوتي بركد بلعت ايتو زحزم ابغلاوال منافت مجمر حدش خونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حطيات حاسبكا بزبل نكريستيانات حمش شيميبوم نغليوم اغانت لكا مالتي يبلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبخا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كا بفصم سيطان اتيكا امبر السخا بفصم يا املاك تكون اي تخلي خان منتا يستحسبيلو يساق يوم كلا قركم زفطره 4 تخاب حدس 4 قايلنا ابيل قتل حساب مسوتول حساب كابندا دكوان وي كابندا ادغي عدي كاتوم صو دلي خاتوم تكونن ابزا ودقت علم سلا زلها نجدني حساب كمصاكا كحبس وعلو ما كيتن كفن وصي كبل زخل سب كم زيله كم زيله لك نجدنا ابزا ودقت علم حساب بعل خاتوم صو زيكون حساب زور ورك شيطاني جن ايو اواتي كل ابراهيم حد تعته صدق فتها عمت اصلاكا سلازي غزي ابير حلف ابو صدقا بزيت حغوس طبعاكا كريستوس نصدقي يفلطو نحاتياتكا يفلطو دمرو صدق خمس هنا انتي مريضكا تزاربن تغبرنبر انتي حساب مزيكا حاتيات ايكونن اعدك كاين زفطرت 4 تقب حدس 4 قايل حساب مزيون ابيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو هو كي تغبران كي زاربان تايدا كيت غزا يغباكا كميغرا غنغن سبات حساب كابي وتم كاليز تقبلوا ثلاثه ودق مردعت الله بالسميس بالسميس كولي وعلو اي كون يخلو اي كيدنيو حقيس لزخونه كمال على سكاي كلاي قال قال ساينس عالم ودسب كاب عرف كس كله 7% حماق حسب زلو لخبيا كلاي كاب زغربك نجر اوه اذا حماق حساب بمس انسح الله بمبال ام نسحاق نبريخه حاطياتها الانيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كتحسبي خا يسوس كسع زمت بهوت سع زلها حما حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتل كاني ايدي كم برلكا نسماي كتكيد تري كون يلن ابزا ودقت عالمي خا دلها كما يركا سعر تلكا كن فز مصك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو سلازي ابيلي لو قايل ابدغلا تحساب حساب ما تيالا تكبار دغص بيك الله حطياتيا كتغزا يغبا اكا ايو نالبات دمصك حساب تزارب كان غير كان تهون كخ وغزي ابير املح بدل يقرب للي اسملكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلازلو نحوارو خا تنصح صقم يبلكان بزي مصك حساب كن ايتكونن ايتكونن زياده كله خا امونغو حسابن امونغو اردن دلفلي كنلا ليو غبا مصحف كزارب كله قال اي قرنطوس 10 معرف 45 مس فلطت املاح زصار لعل زبل حيل كله نمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسل انا اي بلالو
حد عرض له حد حساب له عرضي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما جدي كدامي كلا أي سالس أي معلتي نات دجاج من ناقوم أسعى كم سمت أخا عرض خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بسرح النجر صدقي عرفتي سلام عوض برخت هيوت بملوزي ناوش كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربعي عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازي سألهو سلازي سأمكو سلازي قلقلكو برختي قبعني زبلو أي أتوونيوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قلق لك كاندي أي بارخندي زبالي سب أي نيرو قلقليهم فنبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حاتي أتيني أكونكم كم قالو أدكا يكونكم كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسلك إيه دبعال برخت ووت إنا نفوتا قلة قلة سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتا نوح بمثل لايهم بمثامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كاء سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقلقلو الشم سلزيت بالله كمز قبا هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزودك يا ودك أتاي تبارخ. إفسون حدا سلسته. قدام أي بيتروس سلسته شعاته. قالت يا سلسته عسر سلسته عسر تربعتين. برخ دمتة كريستوس بزبها الأكل. كريستوس يو تشكي مونا في ودك دمتة. أقوم ساعات خطر خبمبر. بسناي كان بودك كان. بسألوت كان بمدك أس كان. بسأم كان بمبلع كان. نافي ودك دمتة برخت. يلا. جن. عينت أم عينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت أملك زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل لحد لنا فقري نزبا عمل لحد رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجلى فليهو بحجز ما هذا في التاريخ لنا تديكون كرستوس نهوتي تسألني بلا لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدل لهم ملكتنا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحبك على قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد يشكوينه أن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات تقسم عسرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي له زخدل دول ما جدي كريستوس يبهال زل هو أب كريستوس كروخ بدل كريستوس بخصوص تشافنا سبنيروس لذي نايت مال الناس كره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خاليئة لومي خاليئة أبساء كنو سخا زقبع حقي نايت مال وزيحد ذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أتو نيركا إذا بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب أتزبل إذا النامس أكسع كايت في قدلو أب كد ما يزل له عبي دحر يزل له حدك وقول له خبلا أجو أجو شادي شاي عزيب زجر مجدي كريستيانات كسا يتخفو لتكمل مجدي حلم مفرر حزل لو تنبيتني كاب تزجر مكم زغونا يخن تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميتوس حدا خبر بعد تقصع شو عطا أملاك منفس تبعت فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلس زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلة خراعد زيوت تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كد أميو كاب سرح كتب باررو كتنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كلهم ملو معانتي نزنقر تتقبلكم أكسس ركب نقو تسيقكم كم زبلو حانت قال أباي لو ملي سند كايو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنناي تلكم مو فريسو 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 أي ترعدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزي إدو الله أملي تلن أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلقن حلم كبر بعتي بقس
قدامي بلو معلت تحسوا زقب وعلك تحل متخليها مكبب حمشي معرف حدن كلتن بلو معلت تحسوا وعلك كلاي أبيو شابني معرف حلمي ويو سيدان حلمي يسددو سالساي سجاهز دليو إيو واتكون يهودا حدا شمون تنشعتن يحلمنا النوال الرخوسو أما ترى شقة ماتيوس حدا معرف أب كل أبز فترة سالساي شو عتن جميلكم أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين مالته يكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تداجا من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة غلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليو أبزق الدويلك نقوه سحلم كايو مستساكا قطرق وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني ثلاثه عشر شيشه مساتو سيدرق مساق ادنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل لا تصلخايو كلا اي كلا اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا سلاذ فكركايو مصحاح كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفكركالو مالتي حنا صلي ايواز يكون اغزابير سي كم بعل ساميئل كاب دانك سعبي ارشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سيد راهل صلي ايواز يكون اغزابير سي اسرائيلن جبت عند بها لاكارتا اب عالم دو كبلي اغزابير املاك ميسا ابراهيم اسان حمشن عمد كدونجي خلو زرعه املي اجوخاتكم انت دونجيو مدري دغوز سباتن كابخون كاب صلوتكم دولدو انقوا دونجي صلو هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيفرون كتمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيفرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kevronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك الأملاق زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق دوس كزارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاك ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاك زاته وانتو زرقحون أماني قال أملاك زاته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين كبر قولوا سير بعد عصر بشي إذن أبا خاتكم تنقري دبدا بي نابلو دوك إياه قلتكم كم زين باب قبروه أبلو دوك إياه زين أبردك أبا خم كم تن باب قبروه إزميلو مقدسان سكام زين قبروه أبي يوتيوب كتكاتا تولو كابزة حالف بركد بولو عمتات نويح عمتات سألحة مرتن بحجي خاء أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالو أتمتان كمتصح أب تحت زلا أبي يوتيوب أب بوستن حنش ميلكم آتيكم يست أب تحت دولوك زي أبي يرسمسك سابسكرايب جيبك أي حملك أو أوا بأقو غا أخمت أكم كحبركم مالت أبقونا دلنا دول نوتيفيكيشن متان كمتصاكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تبارخ